مالك اللہ جتنا عزدار ذکر شبیر ٹر کے ہیں ہر قدم تے اجر عظیم عطا فرما مالک اللہ او تک کسے عزدار ماتمی نو موت نہ دیویں جے تئیں کربلا شام دا زوار نہ بڑھے لکھن دی اک دعا اے پردے والے وارث دا جلدی ظہور فرما اللہم صلی علی محمد و علی محمد خاندان تطہیر تے بلند صلوات پڑھو جتنا تیرے ذہن وچ مقام آل محمد بلند ہے اتنی بلند صلوات پڑھو آباد رہو زندہ و سلامت رہو مالک کون و مکان تیرے اس پاک ذکر تو رہا مالک قبول فرماؤ ویڑے وسن عزاداراں دے مالک تنو کسے دا محتاج نہ کرے بہت ہی سونے انداز جنت دے سرداراں دا ذکر سن دے بیٹھے ہو دعا کرداں دو جہان دی مالک بی بی تنو کسے دا محتاج نہ کرے اگر جناب دی اجازت ہوئے تو میں اپنے حصے دی نوکری شروع کراں بابا بسم اللہ بابا میرا دل ہے نوکری دے ابتدا جناب سیدہ دی عظمت تو شروع کراں خدا دا اپنا اصول ہے کہ بابا سیں خدا دا اپنا اصول ہے کہ زوار حاصل حصول ہے کہ بابا سیں خدا دا اپنا اصول ہے کہ زوار حاصل حصول ہے کہ او مسلمان تو چار دھیاں یا چالی آنکھیں قسم خدا دی بطول ہے کہ میں بسم اللہ کراں امام حسین بادشاہ تو قوسدہ رکھے علی میش اللہ تعالی زندگی دراز فرماوے سب تو پہلے میں تمام عزاداراں دا مشکوراں ممنوناں جڑے کل امام حسین بادشاہ دے ذکر تقریباً 17-18 گھنٹے تسا شرکت کیتی ہے اگر میرے تو کوئی غلطی کوئی خدمت اچ کمی کوتاہی تھئی ہوئے تا امام حسین دا نوکر سمجھ کے معاف کر دے منے میں بہت ممنون ہاں اپنے علاقے دے عزاداراں دا اور بالخصوص سادات دا جی بابا بسم اللہ امام حسین بادشاہ تیری زندگی دراز فرماوے سادات دے ویڑے وسن بارویں دی شہی ہوئے تہاڈا سایہ اللہ ساڈے سراں تے قائم و دائم فرماوے اور بالخصوص اس ذکر دا صدقہ مالک میرے مرشد کو کامیابی کامرانی عطا فرماوے دعا ہے بابا بس ایک سطر قصیدے دی میرے استاد محترم مالک انہاں دا سایہ سارے سراں تے قائم و دائم فرماوے تشریف لے ہیں بھائی زید عباس دی مالک زندگی دراز فرماوے قصیدہ جناب سیدہ دی عظمت دے محول بڑا سونا ہے میری آقا زادی دی عظمت تے صلوات ملت علی پڑھو اونچی آواز نال وکری ہے دو جہان تے تیری شان سیدہ وکری ہے دو جہان تے تیری شان سیدہ وکری ہے دو جہان تے تیری شان سیدہ
سيدا وكري بسم الله کرم بابا شالا بسو پائے بسم الله کرم غازی رنگ لاوے وکھری ہے دو جہان تے بسم الله کرم تیری شان سیدہ اترا ہے تیرے گھر اتے قرآن سیدہ شیر پڑھنا چاہنا سادات غیر سادات بابا جی کوئی قصیدہ دے نا بھئی ایک قصیدہ پڑھائی اے سائی منظور شیخ پورا آلے کوئی آدھا ہے سائی کمبر کوئی آدھا ہے بابا خادم حسین شاہ چاہ کٹھتی آلے تجیڑا قصیدہ میں پیا پڑھ دا اے پڑھا ہے قصیدہ جناب سلمان تے پڑھا کتا ہے جناب سیدہ دے دروازے تے بہ کے بابا نسیم با سیم میں آدھا رانا بندیانو بخت ایمیں نہیں لگ دے شاہی ایمیں نہیں مل دی گورنری ایمیں نہیں مل دی جناب سلمان بیٹھائی دروازے بطول تے ڈاڑھی نال بہاری دیندہ نالو بندہ گزرے اس کے سلمان دروازہ صاف بیٹھا کرے نے مسکرا کے دے اپنا کام کر تینو پتہ نہیں میں اپنی داڑھی صاف بیٹھا کرے نا تواری زندگی ہوئے میں بسم اللہ کرم بابا جی جناب سلمان دروازے بطول تے بہ کے قصیدہ بیٹھا پڑھ دے تے آدھا بیٹھا ہے چکیا ملک چلے دے جھولے بیا جھولے شالہ بسو پہ تکاوٹ تھوڑی جی ہے لیکن بزرگ حکم کی تے بھی ایک سطر قصیدے دی سنا میں کوشش میں کریں نا جی تواری دعا میرے نال ہوئے بابا دعا ہے سے قصیدہ بزرگ زاکرن دی کلم دا لکھیا ہویا امام حسین بادشاہ تواری زندگی دراز فرماوے اچھی سلوات پڑھو میں قصیدہ شروع کرا چل جی وہ بسم اللہ کرا غازی رنگ لاوے بابا بسم اللہ کرا
ਵੇੜੇ ਵਸੇ ਨਜ਼ਾਦਾਰਾਂ ਦੇ ਸ਼ਾਲਾ ਵਸੋ ਪਏ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਬਸ ਹਿੱਕਾ ਸਦਰ ਬਾਰ ਬਾਰ ਪਿਆਦਾ ਉਹ ਹਲਾਲੀ ਸਦਾ ਕੰਮੀ ਖੜੇ ਵਲ ਹਰਾਮੀ ਜੋ ਹੋਇਓ ਹੋ ਗਿਲਾ ਕੋਈ ਨੇ ਸ਼ਾਲਾ ਜੀ ਵੋ ਅਲੀ ਅਲੀ ਹੈਦਰੀ ਵਸੋ ਪਏ ਬਸ ਕੋਈ ਲੰਮੀ ਮਜਲਿਸ ਨਹੀਂ ਹਿੱਕ ਵੈਣ ਕਰੇ ਨਾ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਫਰਮਾਵੇ ਕਿਬਲਾ ਸਕਲੈਨ ਅਬਾਸ ਗੱਲੋ ਸਾਹਿਬ ਦੀ ਜਿੱਥੋਂ ਨਾ ਛੋੜੀਏ ਗੱਲ ਅੱਛਾ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਚਲੋ ਬਾਬਾ ਜੀ ਤੁਸੀਂ ਹੁਕਮ ਪੈ ਦਿੰਦੇ ਹੋ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦੋ ਵੈਨ ਸੁਲਤਾਨ ਉਲ ਜ਼ਾਕਰੀਨ ਬਾਬੇ ਭੱਤੀ ਸਾਹਿਬ ਦੇ ਵਤਨ ਵਾਲਿਓ ਜਦੋਂ ਇਹੋ ਜਿਹਾ ਮਾਹੌਲ ਬਣਿਆ ਭੱਤੀ ਸੁਲਤਾਨ ਮਿੰਬਰ ਤੇ ਖੜ ਕੇ ਮੁਸਕਰਾ ਕੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਆਖਿਆ ਓ ਅਲੀ ਵਾਲਿਓ ਮੇਰੀ ਤਰਫੋਂ ਦੁਨੀਆ ਕੋ ਪੈਗਾਮ ਚੜੇਵੇਂ ਨਾ ਰੁੱਲ ਦੁਨੀਆ ਤੇ ਨਾ ਭੁੱਲ ਦੁਨੀਆ ਤੇ ਅਲੀ ਦਾ ਸਾਨੀ ਓਏ ਮਿਲਣ ਮੁਸ਼ਕਿਲ ਚੱਲ ਜੀ ਵੋ ਚੱਲ ਜੀ ਵੋ ਗਾਜ਼ੀ ਰੰਗ ਲਾਵੇ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਉੱਥੋਂ ਇੱਕ ਵੈਣ ਪੜ੍ਹਦਾ ਜਿੱਥਾ ਕਿਬਲਾ ਛੋੜੇ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਫਰਮਾਵਣੇ ਗਾਜ਼ੀਆ ਦੇ ਮੇਰੀ ਲਾਸ਼ ਨਚਾ ਮੇਰੀ ਲਾਸ਼ ਨਚਾ ਮੈਂ ਅਕਬਰ ਨਹੀਂ ਤੇ ਅਬਾਸ ਨੇ ਰੋ ਫਰਮਾਇਆ ਓ ਮੈਂ ਦੇ ਦਰਿਆ ਜਿਵੇਂ ਟੇਕ ਕੇ ਤਲੀਆ ਤੁਸਾਂ ਔਖਾ ਅਕਬਰ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਉਸਾ ਜੀ ਕਿਬਲਾ ਸਾਹਿਬ ਪੜ੍ਹਦੇ ਪਏ ਨਾ ਹੁਸੈਨ ਦਾ ਦਿਲ ਲਈ ਜੋ ਗਾਜ਼ੀ ਦੀ ਲਾਸ਼ ਚਾਹਵਾਂ ਤੇ ਅਬਾਸ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਜੋ ਹੁਸੈਨ ਕੋ ਨਾਨੇ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇਵਾਂ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਮੁੜੇਂਦਾ ਅਬਾਸ ਦੇ ਮੌਲਾ ਹੱਥ ਹੋਵੇ ਨਾ ਮੈਂ ਬੰਨਾ ਹੱਥ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇਰੀ ਮਿੰਨਤ ਕਰੇਂਦਾ ਨਾਨੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਅਬਾਸ ਆਖਣਾ ਕਿਆ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਗਾਜ਼ੀ ਰੁਨਾ ਹੈ ਰੋ ਕੇ ਆਦਾ ਮੇਰੀ ਲਾਸ਼ ਨਾ ਚਾਹ ਓ ਮੈਂ ਅਕਬਰ ਨਹੀਂ ਤੇ ਅਬਾਸ ਨੇ ਰੋ ਫਰਮਾਇਆ ਓ ਮੈਂ ਦੇ ਦਰਿਆ ਜਿਵੇਂ ਟੇਕ ਕੇ ਤਲੀਆ ਤੁਸਾਂ ਔਖਾ ਜੀ ਬਾਬਾ ਨੌਕਰਾ ਲਖਵਾਰੀ ਆਖਾ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸ਼ਾਹ ਰੋਮਲੀ ਓ ਮੈਂ ਦੇ ਦਰਿਆ ਜਿਵੇਂ ਟੇਕ ਕੇ ਤਲੀਆ ਤੁਸਾਂ ਔਖਾ ਸਦਕੇ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਗੱਲ ਇਹ ਹੈ ਇਹ ਗੱਲ ਸਮੇਂ ਤੱਕ ਨਹੀਂ ਤੇ ਹੈ ਨਿਕਲ ਸੀ ਓ ਮੈਂ ਦੇ ਦਰਿਆ ਜਿਵੇਂ ਟੇਕ ਕੇ ਤਲੀਆ ਤੁਸਾਂ ਔਖਾ ਸਦਕੇ ਗੱਲ ਇਹ ਮਹਿਸੂਸ ਕਰੇ ਰੁੰਡੇ ਅਲਮਾਲ ਸਾਥ ਨਿਭਾਇਆ ਓ ਮੇਰੀ ਹੈ ਮਜਬੂਰੀ ਮੇਰੇ ਹੱਥ ਕੋਈ ਨਹੀਂ ਤੂੰ ਥੱਕਾ ਹੋਇਆ ਜ਼ਾਰਾ
ماتم تے تیرے مذہب جائز ہے یار جڑے بندے نو عباس دے صدقے ہاتھ ملن اسا جی ہک وین دی اجازت منگدا نوکراں بابا نوکراں بابا بسم اللہ کرا بسم اللہ کرا او میری ہے مجبوری میرے ہاتھ کوئی نہیں تو اے تھکا ہویا زہرا صدقے علی دی دھیاں راضی ہون دی جدا عباس آکھے مولا مولا میرے ہاتھ کوئی نہیں اکبر تیرے گل وچ بہیں پاتی ہیں میرے ہاتھوں میں نہ میں سہارا بنا پھر تو میری لاش چاہویا مینوں ممبر دی قسم ہے بھیا عابد جدا پھر آئے گل کیتی ہے بابا سائیں شبیر روندا روندا مٹی تے جھڑ پئے عباس دی زخمی لاش تے حسین ہاتھ رکھن ہائے رن اکبر دا بابا رو کے آدھے دیکھوں اکبر واگو وہ میں نہیں چیندا چلو قاسم واگو جاوا تیرے باز باقی تے میرا جان ویرون اپنے دستار ماتم کر یار تیرے مذہب جائے دے ਇਹ ਹਨ ਜ਼ਵਾਰ ਹਸਨੈਨ ਅਬਾਸ ਭੱਟੀ ਸਾਹਿਬ ਹੁਣ ਤੋਂ